السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في حصة اليوم. إن شاء الله غنتعرفوا على أسماء أواني وأجهزة المطبخ بالفرنسية. فلنبدأ على بركة الله. أولا المطبخ بالفرنسية هو la cuisine. كل مصطلح سأعيده 3 مرات. في المرة الأولى والثانية أنصتوا له جيدا، وفي المرة الثالثة أعيدوه معي. لا كويزين. بالنسبة للأواني، يعني الأواني التي توجد في المطبخ، تسمى les ustensiles. صحن une assiette. فبالنسبة لune assiette تكتب ب2 S et 2 T. Une assiette. كأس un verre. تكتب ب2 R. ملعقة une cuillère. هنا نكتب 2 Z ولكن لا ننطقها، نقول une cuillère. فبالنسبة للملعقة هناك ملعقة كبيرة وملعقة صغيرة. بالنسبة للملعقة الكبيرة تسمى cuillère à soupe. cuillère هي ملعقة، soupe هو الحساء، يعني الملعقة التي نشرب بها الحساء. cuillère à soupe. d'accord. وبالنسبة للملعقة الصغيرة فهي une petite cuillère أو une cuillère à café. une cuillère هي ملعقة، كافي هي القهوة، يعني ملعقة القهوة. فغالبا الطبيب عندما يريد أن يصف الملعقة يعني الملعقة التي سنشرب بها الدواء، فيكتب يا أما cuillère à soupe يعني ملعقة كبيرة، أو cuillère à café يعني ملعقة صغيرة. d'accord. donc cuillère à soupe هي ملعقة كبيرة، و cuillère à café هي ملعقة صغيرة. سكين هو un couteau. شوكة une fourchette. مقلاة une poêle. بالنسبة للبوال انتبهوا، او تكتب بأكسون سيركونفلكس. une poêle. وعاء un bol. فوعاء سواء وعاء زجاجي أو وعاء الألمنيوم أو الإينوكس يسمى بول. طنجرة une marmite. وبالنسبة لطنجرة الضغط تسمى une cocotte minute. يعني طنجرة الضغط. غلاي أو غلاية une bouilloire. وعاء طهي يسمى une casserole. فانتبهوا هنا casserole تكتب ب2 S. une casserole. مرفقة un fouet. فهنا fouet تكتب بالت في آخر الكلمة ولكن لا ننطقها، نقول fouet. مصفاة une passoire. بالنسبة للباسوار تكتب ب2 S. passoire. ترمس أو إناء حافظ une thermos. بالنسبة للترمس تكتب ب TH. une thermos.
فبالعربي أيضا نقول ترمس أو إناء حافظ. فنجان une tasse une tasse une tasse. بالنسبة للتاس تكتب ب2 s une tasse. لوح التقطيع يعني اللوح الذي نقطع فوقه الخضار أو الفواكه أو أي شيء يسمى une planche à découper une planche à découper une planche à découper. شوبك أو ممدد العجين هذا الذي يظهر في الصورة يسمى un rouleau à pâtisserie un rouleau à pâtisserie un rouleau à pâtisserie. donc pâtisserie تكتب ب2 s un rouleau à pâtisserie. والشوبك أو ممدد العجين. مقشر الخضروات أو مقشر الخضار وأيضا الفواكه يسمى un épluche légumes un épluche légumes. épluche مقشر légumes الخضار un épluche légumes. بالنسبة للمغرفة une louche une louche une louche. ملعقة خشبية تسمى ب une cuillère en bois une cuillère en bois une cuillère en bois. فبالنسبة للبوا كيعني الخشب و une cuillère قلنا هي ملعقة. donc une cuillère en bois يعني ملعقة خشبية. ملعقة البسط une spatule une spatule une spatule. مبشرة une râpe une râpe une râpe une râpe. فانتبهوا بالنسبة للغاب تكتب ب A accent circonflexe une râpe. بالنسبة لهذه الأداة التي تظهر في الصورة التي نستعملها لتقطيع لا تارت تسمى une pelle à tarte une pelle à tarte une pelle à tarte. وبالنسبة لهذه الأداة اللي كنستعملوها لتقطيع البيتزا تسمى une roulette à pizza une roulette à pizza une roulette à pizza une roulette à pizza. فبالنسبة للغوليت تكتب ب2 t roulette. عصارة الحمضيات un presse agrumes un presse agrumes un presse agrumes. بالنسبة les agrumes هما الحمضيات و un presse agrumes هي عصارة الحمضيات. كأس القياس un doseur un doseur un doseur. فبالنسبة لان دوزور هنا اس نطقناها بحال لو سون زد لأنها جاءت entre deux voyelles جاء قبلها فويل وبعدها فويل فاس هنا ننطقها بلو سون زد ان دوزور. قمع يسمى ب un entonnoir un entonnoir entonnoir un entonnoir. بالنسبة لان entonnoir تكتب ب2 n un entonnoir. فبالنسبة لمطحنة الفلفل أو مطحنة الإبزار تسمى ب un moulin à poivre un moulin à poivre un moulin à poivre. بالنسبة للمولان هي مطحنة à poivre فالبوافر هو الإبزار un moulin à poivre. ولاعة un briquet un briquet un briquet. فبالنسبة للبريكي تكتب بالتي ولكن لا ننطقها تكتب بالتي في آخر الكلمة ولكن لا ننطقها. الآن سنمر للتعرف على أسماء بعض أجهزة المطبخ. ثلاجة un réfrigérateur
un réfrigérateur, un réfrigérateur. فرن, un four, un four, un four. غسالة الأواني, un lave-vaisselle, un lave-vaisselle, lave-vaisselle, un lave-vaisselle. فبالنسبة للفيسيل تكتب ب 2 S و 2 L. un lave-vaisselle. خلاط, بالنسبة للخلاط الكهربائي يسمى un mixeur, un mixeur, un mixeur. حوض الغسيل, un évier, un évier, un évier. ميزان, فبالنسبة للميزان سواء الميزان التقليدي أو الميزان العصري يسمى ب une balance, une balance, une balance. الآن غنشوفوا بعض المصطلحات التي تستعمل في المطبخ. فبالنسبة للقفاز المطبخ يسمى un gant de cuisine, un gant de cuisine. منشفة, une serviette, une serviette, une serviette. إسفنجة, une éponge, une éponge, une éponge. وبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه وتعلمتوا معنا أسماء أواني وأجهزة المطبخ. فإلى عجبكم الدرس واستفدتوا منه فشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة. نتمنى تكونوا كدوزوا رمضان بأحسن الأحوال ونتلاقاو في الحصة المقبلة إن شاء الله.